ٻکریاں کوں بیماری لڳی کھڑی ہے، ٹھیک ہے، ہیں؟ بھلا ڈاکٹر کوں فون کروں، اڄ نوں چیک کروں، بھلا دوائی گھن۔ قوم، میں ہاں جاوید اقبال تے تساں ݙیہدے پئے وے ساݙا یوٹیوب چینل جھوک پتافی۔ میں امید کرینداں تساں سارے بھرا ٹھیک ہوسو، خیر و عافیت نال ہوسو۔ میں ہݨے میکوں ݙسے نے گھروں کہ ٻکریاں کوں کوئی بیماری تھئی کھڑی ہے، سمجھ نہیں آندی پئی، پتہ نہیں کیا ہے۔ او ݙیکھݨ آئے ٻیٹھے ہیں تے تہاݙے سامݨے اے سارا منہ پکا پئے، اے اکھیں دے وی ہن چھوٹے چھوٹے ڈنڈوڑیاں۔ تے ہݨ تہاݙے سامݨے ڈاکٹر کوں فون کریندے ہیں، اوندے کولوں مشورہ گھندے ہیں کہ کیا کروں، اتھائیں آ کے چیک کریندے یا اوندے تصویراں بھیجوں، کیا ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ خیریت ہے؟ کتھاں ہی وے؟ جی ہاں۔ ٻکریاں کوں میݙے کوں کوئی بیماری تھئی کھڑی ہے، لیلے کوں۔ ݙو لیلے ہن تے ہک ٻکری ہے۔ جی ہاں۔ انہیں دے منہ پکا پئے تے اکھیں دے اتے وی چھوٹے چھوٹے جیویں الرجی دے داݨے نہیں ہوندے، کن تے ایویں۔ اچھا۔ چلو میں تصویراں بھیجینداں، ولا دوائی۔ تہاݙا چکر نہ لڳسی، خود چکر لا گھنو آ۔ اے وݙے ݙنگراں والی بیماری تاں نہیں انہاں دے وچ؟ اچھا چلو ٹھیک، ٹھیک، ٹھیک ہے، مہربانی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہے کہ او تھیندے، تساں میݙے تصویراں بھیجو، اگر میکوں سمجھ لڳدی ہے تاں ٹھیک، نہ تاں میں خود آنا۔ اگر سمجھ لڳ ویندی ہے تاں تہاکوں میں میسج کر ݙینا، او دوائی ونڄ تے گھن گھنو۔ تے ولا او لاؤ ایکوں۔ بہرحال اے ہے کہ او آہدے کوئی آثار تاں کوئی نہیں، جیویں وݙے ݙنگر بیمار ہن، انہیں بیماری لڳی کھڑی ہے، چھوٹیاں دے وچ وی کائے نہیں حالی ہے جتنا او جراثیم، اے کوئی ہوندی ہے منہ ساڑی، او نکلی پئی ہے۔ ایندے واسطے میں تہاکوں دوائی لکھ کے بھیجینداں، پہلے میکوں تصویراں بھیجو۔ ہݨ تہاݙے سامݨے ڈاکٹر صاحب کوں فون کیتے سے، انہیں تصویراں بھیجے سے۔ او آہدن کہ اے جتنا کوئی خاص بیماری کوئی نہیں، اے منہ ساڑی ہوندی ہے، جیڑھی کہ چھوٹے انہیں کوں، لیلیاں کوں، ٻکریاں کوں اے نکل پوندی ہے۔ تے انہیں دوائی میکوں لکھ ݙتی ہے۔ میں ہݨ تہاݙے سامݨے وینداں بازار وچوں گھن آنا، ولا تہاݙے سامݨے اوکوں بݨیسوں، اوکوں لیسوں۔ انشاءاللہ اے کل پرسوں تک ایندے زخم وی ٹھیک تھی ویسن۔ ایویں نہ مانوں؟ اور تے آ لیلے کوں ݙیکھاں، اپݨے لیلے کوں ݙیکھاں۔ آ ڄلوں ولا دوائی گھنݨ۔ جلدی آ۔ ہیں؟ اے کہ تیݙا لیلا کیڑھا ہے؟ کیڑھا؟ ایہو، اے میݙا ہے۔ ہیں؟ اے میکوں ݙے چا۔ ٹھیک ہے؟ او تیݙا ہوسی، او۔ یا او ٻکری تیݙی ہوسی۔ اے دوائی میں گھن آنا۔ اگر خدا نہ خواستہ تہاݙے مال کوں کوئی ایویں ہووے مسئلہ تاں میں دوائی بݨیساں، تساں ݙیکھسو ٻیٹھے، فائدہ تھیسی انشاءاللہ۔ تے طریقہ کار ساکوں ڈاکٹر نے ݙس ݙتے، میں تہاݙے سامݨے بݨیساں، استعمال کریساں، انہیں کوں لیساں، تے تساں وی نال نال ݙیکھسو، انشاءاللہ فائدہ تھیسی۔ تے اڳلی ویڈیو تک ساݙے نال رہسو۔ میں جے تک دوائی گھن آنا، او سمجھاوݨ جتنا وی جیڑھا طریقے نال ساکوں ڈاکٹر سمجھائے، او تہاݙے سامݨے بݨیساں، میں استعمال کریساں۔ او تک میݙے نال رہسو۔ ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تاکہ ہر آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچ سڳے اور تساں اوکوں ݙیکھ سڳو۔